ظفر، ظفر، بوشت، بوشت، بیا۔ ہاں۔ اے وارث نہ؟ اے کرگان تو کچیگاں؟ بلے ہمشی جند انت۔ منی حالا صدیقہ راشن گران کتا، ہمشی مرد بگڑے نا۔ بھروسہ نہیں، بلکہ گنوک بیتا۔ برے حالے گرنے چارے نہیں برے۔ وارث، تو کدی گنو بیتگے؟ اے کرگان تو کا تو چی کنگا ہے؟ نیک با سر کرگے تی شیرگے تی چما رو۔ حالے چون بیتگا کہ شیشہ شروع کتا، اتکا کرگان بنا ٹانگو چنگے۔ زانا یار، یہ شرے بچکے بیتا۔ منی حالا دیگه یکی اکلا کپتا اچشیں۔ بھروسہ نہیں، سنگت گپاؤں نہ جان۔ حالے برے رویں دکانا لیٹ بیگیں۔ وارے، او وارث، وارے۔ اے ہچ گوشگا نہ، برے رویں لیٹ بیگیں۔ سلمان، حالاں بدے، یہ سال آمین چون بی بریں؟ آمین بادشاہ بو، اورا وتی وڑا کو گوں۔ او یلینی بیگم جنگی ہچ پش نکا؟ ہچ، ہچ پش نکا، دانگے پش نکا، ما تیلی آڑ بکنے برے ما۔ اے، بچے چی کنگا تو اے کچرائن توکا؟ بچے ترا ذمہ وا ہو۔ اے، وارث؟ پورا دیوالی داری، ہچ گپ گوش نداری بے۔ او وارث۔ جمیل، ہاں۔ گپ چت تو چیر نہیں۔ ما ادا پٹگا ای من ککڑ جاگے، ککڑ ہر صوبہ کا ہے دا۔ چہ تی ککڑے گار ہیں، ہاں؟ ککڑا گڑا تو لوگا شواز کن، بلکہ لوگ ہیں۔ ما ککڑا شوازا نہ، ہاں؟ منی ککڑ لوگ ہیں۔ تو ہنی نہ گو ما دا ککڑا شوازا آیا، ہنی شی ککڑا ما شوازا نہ۔ یہ چونے گپاں تو کنے؟ ما نگو ما ککڑا شوازا آیا۔ ما ککڑ ہیکا شوازا آیا، اقبال سر۔ ککڑ ہم صوبہ کا ای کرگتو کا ہیک ری۔ ما ہمیں ہیکا شوازا آیا۔ او تو ہیکی واسطہ پریشان ہے؟ ککڑ باندا پد لوگا ہیکی ری تی بزیری بوری۔ سجے لٹھی گونی سجے دیار شنگ شنگ کتا۔ جمیل، یہ ہاوڑے ککڑے نہیں، یہ ہاوڑے ہیک ہم نیا۔ یہ ہچے ککڑے، اشی ہیکاں تو برے نا، مردم بات پاد کئے۔ ما ہم صبح یا ہیکی پچاں وراں، مرچی میں حکیم نیا، لگندہ ہاکوت پا ہاکوتا، او جاگہ ہی ہمشے۔ ہیک لگارے، کجام بریں بے ہدایا برت پتکوا۔ او جمیل، ترا دگہ گپی ہم گوشاں۔ آ روچا گندے مشی ہیک وارتگاں، ما چون نہ بیتگاں، گڑا منی بات پاد اتکا۔ ما پلانی توکا بیتگاں۔ مرچی شی مشی ہیک نہ وارتگ، اچھا منی حالا۔ من اشکتا کہ ہیک ورگا مردم بہت پاد کے۔ تئی ککڑ دے کار دندانی کئے ہمی کچرائن توکا ہیک ری۔ ادا نی ہیک ریگ جاگے، آ اودا کمبل و ریلی لوگ ایلوی داتگا، ادا اتکا ہیک ریگا۔ من سمجھ کار نہ کئی چونی ککڑی شیے۔ تیگو وڑیں ککڑی مشی دروگ بندی بلے۔ زانگ بھی دروگ بندگیں۔ تو کدی اشکتا ککڑ ہیک ورگا مردم بہت پاد کے؟ اے نہ مان اشکتا۔ چہ رازے آ، ادا زرے سوری چیزے کلی کتا نام کدی ککڑ ہیک نے ہیک، ککڑ کا ہمدا ہیک کا۔ آ بندی؟ ہوش دروگ بندی ما چوشا۔ اول رند اشکنگا ہمیں مرد دپا کہ ہیک ورے بہت پاد کے بہاران توکا بے۔ جمیل، تو ای مشتک سر منی مسئلہ حل کت نہ کنے۔ شما یلا چیک کتی، بلے موتی ہیکا پٹاں۔ یہ سلمان، برے شیا فائدہ نہیں، اگر من علینی کا بور بدے کپوے مردم ہر ٹکا شتر ہیں۔ او برے۔ Oh no, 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 no.